ونڄ مزدوریاں کردن۔ عزادارو، اگر کوئی ٻچے نال لے کے ٹر جاوے، پورا پورا سال ہمسائے نہیں پچھدے، تیرا وطن کیڑا ہے، تیری ذات کیڑی ہے۔ شہراں اچ کالونیاں دے واسی بھائی آفتاب، 6 مہینے کرائے دار توں پچھݨا گوارا نہیں کردا۔ کدی سوچئی، اگر چھوٹے ٻال اودے ہوون، ݙوجھا ݙینہہ نہیں گزردا، تیرے ٻال اودے نال ڳلی اچ رل ٻہندن۔ جݙاں ٻال رل کے ٻہندن، ٻچے ڳلاں کریندن، کدی انہاں ٻچیاں دیاں ڳلاں سݨیں، تینوں پچھݨا نہ پوسی جو امیر خاندان دا ہے یا غریب خاندان دا ہے۔ اوہدی ہک وجہ ہے، امیراں دے ٻچے ڳلاں امیراں والیاں کریندن، غریباں دے ٻچے ڳلاں غریباں والیاں کریندن۔ جیکوں ہݨ سمجھ نہ آوے، اوہدا اپݨا مقدر۔ او جوانو، رملہ ٹر پئی ہے، اتھے آئی ہے جتھے پیو نال باقر قید ہئی۔ حیران ہو کے آہدی ہے، عمر تاں 5 سال ہے، اللہ ڄاݨے تیرے وال سفید۔ ایندے ہتھ نپ لو حوصلے نال، بھیݨاں دے نصیب ہووے، ٻچہ جے چہرے دا ماتم کیتا ہے۔ میں نوکر ہاں، ہر عزادار دا میں نوکر ہاں، بھیݨاں دے نصیب ہووو، جوانیاں ماݨو۔ جیڑھے ماتم کر کے ٻیٹھے روندے ہو۔ او جوانو، وت باقر نالوں گزری ہے، اتھے آئی ہے جتھے ماں نال سکینہ قید ہئی۔ ملو ان کتاب دے لفظ ہن، امیراں دے ٻچے ڳلاں وݙیاں کریندن۔ ایندے ذہن اچ آئی جو میں 56 ملکاں دے بادشاہ دی دھی ہاں۔ نقوی صاحب سلام کیتا ہے، ایندے منہ دے کلمے، آہدی ہے، قیدیݨ، میݙا سلام ہووی، میں رئیس شام دی دھی ہاں۔ حسین دی دھی جواب ݙتا ہے، منہ پھیر کے آہدی ہے، جھوٹ نہ ٻول، تیرا بابا فاسق ہے۔ حسین دی دھی آہدی ہے، سچ پچھݨا ای، میݙو ݙیکھ، میرا بابا دو جہاناں۔ بھلا ہووے یار، جنہاں سر تے ماتم واسطے ہتھ چائے نا۔ میݙو ݙیکھ، میرا بابا دو جہاناں دا بادشاہ ہے۔ ماں پیو دے نصیب ہووو، بھیݨاں خوشی کرن، میں نوکر ہاں حوصلے نال۔ ہر عزادار دا میں نوکر ہاں۔ بھائی آفتاب، کربلا جیسی روحانیت، ٻاہر کھلوتے ہر بندے نوں ماتم دی دعوت ݙیواں۔ پردے اچ ٻیٹھیاں ماواں بھیݨاں سیدزادیاں، اگر کوئی رشتہ داراں دے گھر ماواں ٻچیاں نال ڄاون، وݙے پردہ دار بعد اچ ملدن، او بھی تائید کرسن، ٻچے ٻچیاں نال گھل مل ویندن۔ آہدی ہے، قیدݨ، تیں جو دعویٰ کیتا ہے، میں ݙو جہاناں دے بادشاہ دی دھی ہاں، کیویں مناں تیرا ظاہر قیدیاں والا ہے، کیویں مناں تیرا جلا ہویا چولا ہے، کیویں مناں تیرے ڳل اچ تنگ رسی ہے۔ آہدی ہے، کیویں مناں تیرے کناں اچوں خون ہے۔ او امیر ہے یار، جیندا ہتھ ماتم واسطے، میں نوکر ہاں۔ بھیݨاں دے نصیب ہووے، جنہاں دی 4 سال دی دھی ہووے، 4 سالاں دی بھیݨ ہووے، میں نوکر ہاں۔ حوصلے نال، میں نوکر ہاں ہر عزادار دا۔ کربلا جیسی روحانیت ہے، ہتھ نہ جوڑو، ہتھ ٻدھل تاں ڈیرے آلے ہو، حسین دی دھی ٻدھل۔ آہدی ہے، تیرا جلا ہویا چولا، ہتھ کھول کے منگیا کرو مجلس۔ تیرا جلا ہویا چولا ہے، تیرے ڳل اچ رسی ہے، تیرے کناں اچوں خون ہے۔ توں آہدی میں بادشاہ دی دھی ہاں۔ تقی شاہ جی سید ہو، امام حسین دے ذاکر ہو۔ آہدی ہے، میݙو ݙیکھ، میرا بابا بادشاہ ہے۔ زوار صاحب، رملہ آہدی ہے، میرے ڳل اچ گلو بند، میرے کناں اچ یمنی در۔ اے سطر میں ٻچیاں دے حصے دی پڑھ رہیا۔ حسین دی دھی آہدی ہے، قسمت دی ڳل ہے، اے گلو بند وی میݙا، اے در وی میݙے۔ اکبر دی شادی واسطے بابے دو جوڑے منگوائے ہن۔ ہر بندہ سر دا ماتم کرے یار۔ حسین دی دھی آہدی ہے، قسمت دی ڳل ہے، میں نوکر ہاں۔ ہر بندہ سر دا ماتم کرے، آہدی ہے، قسمت دی ڳل ہے۔ جی، میں نوکر ہاں۔ بھیݨاں دے نصیب ہووے، میں نوکر ہاں۔ ہتھ کوئی نہ جوڑے، میں نوکر ہاں سیدزادہ، ہر عزادار دا میں نوکر ہاں۔ آہدی ہے، قسمت دی ڳل ہے، اے گلو بند وی میݙا ہے۔ جی۔ جے جذبات تے کنٹرول کر کے سݨو۔ آفتاب بھائی، مینوں ݙر پیا لڳدا ہے، میں پڑھساں کیویں، ڈیرے آلے برداشت کیویں کریسن؟ سطراں اوکھیاں زوار صاحب۔ سیدزادہ، آہدی اے قسمت دی ڳل کیویں کیتی ہئی؟ سئیݨ آہدی اے علی اکبر دی شادی واسطے بابے یمن اچوں دو جوڑے منگوائے آئن۔ ہک صغریٰ نوں ملیا، ݙوجھا مینوں ملیا۔ بی بی آہدی اے میں جنج دے نال آئی آں، او مدینے رہ ڳئی آ، اوندے لٹے نہیں، میرے لٹے ڳئے۔ ایندے ہتھ نپ لو حوصلے نال۔ حوصلے نال، میں نوکر ہاں۔ او میریاں ماواں بھیݨاں سیدزادیاں، سر تے ماتم دا پرسہ ہر عزادار ݙیوے۔ جݙاں کہیں دی کوئی چیز گم ہو جاوے، بھائی جان، او نشانیاں ݙسیندا ہے۔ حسین دی دھی آہدی ہے، زیور میرے ہن، نشانیاں ملا، پہلے میرے زخمی کن ویکھ، اگر کن تے یقین نہ آوی، انہاں دراں تے خون لڳا ہویا۔ میں نوکر ہاں۔ تیریاں دھیاں، ہتھ نہ جوڑو، تیریاں دھیاں دے پردے ہوون۔ مالک ہر عزادار دی دھی دے نیک نصیب بݨاوے۔ اولاد نہ ہووے، منگ لوائے۔ رزق نہ ہووے، ڈیرے آلے منگ لوائے۔ کوئی اوکھی حاجت ہووی، مصلے تے نہ منگدا ہوویں۔ اڄ روندی اکھ نال منگیں، آندے سال اس تاریخ توں پہلے تیری حاجت باب الحوائج دا صدقہ پوری ہوسی۔ آہدی اے جنگ دا لٹیا ہویا مال، بھائی جان، جنگ دا لٹیا ہویا مال، مال غنیمت ہوندا ہے۔ جے تیرے حصے دے زیور مینوں ملن، اتھوں تک ہر ذاکر پڑھدا ہے، اے میرا علم تے ہتھ ہے۔ اڳلی روایت تیرے جذبات توں ݙردیاں ہویاں نہیں پڑھدے۔ ہتھ نہ جوڑ۔ امام حسین دا عزادار ہے، او ماتم کر کے رووݨ آلے، آہدی اے قیدݨ، تیری معصومیت، تیرا لہجہ، آ تینوں گھر لے جاواں۔ میرے ڈھیر سارے ریشمی کپڑے ہن، میرے ڈھیر سارے زیور ہن، تینوں زیور ݙیواں، تینوں نویں کپڑے ݙیواں۔ ہݨ سجاد دو ݙٹھس، سجاد اشارہ ݙتا ہے، ٹر پئی ہے۔ آہدی ہے میری ہک شرط ہے، جے مینوں نال لے ونڄݨا ای، وت مینوں بھرا دا سر لہا ݙے۔ او صاحب، پہلی دفعہ میں شیخوپورے 6 صفر تے لفظ پڑھے آئے۔ مانی شاہ، مجلس ہی مک ڳئی آئی۔ میں نوکر، میں نوکر۔ دھیاں دے پردے ہوون، تھوڑا ہک آواز ودھاویں سپیکر آلا۔ جتنے عزادار ماتم پئے کردے ہو، سر لتھا ہے، رملہ چاوݨ لڳی ہے، آہدی ہے توں نہ چا، اے جو تیرے بابے سانگ تے چڑھوایا ہے۔ اصغر دا سر لے کے سکینہ ٹری ہے۔ جݙاں یزید دے محل اچ آئی ہے، روایت نہ ہووے، میرا قتل ہی معاف ہے۔ جے میں صحیح پڑھاں وت ماتم ضرور کریں۔ جݙاں پتر رل کے کھیݙن، بچے کھلونے ونڈیندن، جݙاں دھیاں رل ٻاہون، او زیور وکھیندین، رملہ زیور رکھین، حسین دی دھی ݙٹھا ہی نہیں، اس ریشمی کپڑے رکھین، حسین دی دھی ݙٹھا ہی نہیں، ہتھ نپ کے ٹری ہے، ماں دے حجرے چ لے آئی ہے، کنڈ کر جیکوں رووݨ نہ آوے، حسین دی دھی ݙٹھا ہے، ہک سونے دا جھولا نظر آیا ہے، آہدی ہے رملہ، ٻئیاں ڳلاں بعد اچ کریں، پہلے ݙسا اے جھولا کیں؟ ہر بندہ سر تے ماتم کرے، آہدی ہے کہیں دے؟ لڳے آؤ بابا جی، آ ونڄو۔ بابا۔ بابا ربانی شاہ جی سید ہن، بزرگ ہن، لڳیا ہو تساں سید ہو، اے کوئی شام دا بازار نہیں، کوئی دھکے ݙیوݨ آلے بدمعاش کوئی نہیں۔ جݙاں جھولے دا پچھیا ہے، آہدی اے قیدݨ، تینوں ساݙا مکمل تعارف نہیں۔ میرا پیو یزید ہے، میری ماں ہندہ، مدینے آلے حسین دی نوکرانی ہے۔ اللہ حسین نوں ہک پتر ݙتا ہے، جیندا ناں علی اصغر ہے۔ میری ماں جھولا علی اصغر دا بݨوایا ہے، اصغر دا نام آیا ہے۔ سکینہ آہدی ہے، مینوں سر رکھݨ ݙے، مینوں جھولا جھلا۔ ہر بندہ سر دا ماتم کرے۔ تہاݙا شعبہ سکول پڑھاوݨ دا ہے۔ جتنے عزادار ہو، جنہاں دی اولاد ہووے، او بندہ ماتم ضرور کرے۔ سکینہ سر ودھایا ہے، رملہ چپ کھڑی رہی ہے۔ ہندا ایویں آئی ہے جیویں تسا پاݨی ݙو آندا ہے۔ اس تماچا الارا ہے، آہدی ہے قیدݨ ٻچی، اے کٹھے ہوئے سارے، جھولا حسین دے اصغر دا ہے، اے تاں بد سمݨی ہے۔ اس تماچا الارا ہے، جݙاں ٻال نوں تماچا الارو، او منہ تے ہتھ رکھ لیندا ہے۔ سکینہ دے ہتھ آزاد آئے، ہندا تماچا الارا ہے۔ بی بی تر کے ݙٹھا ہے، آہدی ہے تیں ہتھ نہیں چایا، مینوں معاف کرائے۔ اے جملہ سخت ہے سید۔ بی بی آہدی ہے کیوں ہتھ چاواں؟ شام غریباں توں بعد، میرے غازی توں بعد، جتھے شمر دا دل کریندا ہا، اودا ہتھ روکݨ آلا کوئی نہ۔ او مینوں تماچے مر۔ مکمل کر چھوڑاں روایت، روایت مکمل کر چھوڑاں، ہتھ نہ جوڑو، بھیݨاں دے نصیب ہووے۔ آہدی ہے قیدݨ میں مریندی نہیں، تیرے دل دا درد، میں مدینے آلیاں دی نوکرانی ہاں۔ آہدین قیدیاں تے ظلم نہیں کریندا۔ اے جو کٹیا ہویا سر تیں حسین دے پتر دے جھولے دو ودھایا ہے، تینوں پتہ ہے میرا مرشد حسین کیݙی عزت دا مالک ہے؟ بی بی آہدی ہے حسین ڄاݨے، میں قیدݨ ڄاݨاں۔ آہدی ہے حسین نوں ڄاݨنی۔ بی بی آہدی ہے 3 سال میں حسین دے سینے تے سمدی۔ ایندے ہتھ نہ پلاؤ یار، کہیں ماں دا اے بھی پتر ہے، چہرہ نہ پھٹ جاوے، بھیݨاں دے نصیب ہووے۔ ہر بندہ سر دا ماتم، ہتھ نہ جوڑو، ہر بندہ سر دا ماتم کرے۔ آہدی ہے حسین دے سینے تے سمݨ دا دعویٰ، حسین دے پتر کتنے؟ بی بی آہدی ہے ترائے پتر ہن، وݙا سجاد ہے، چھوٹا اکبر ہے، چھوٹا اصغر ہے۔ آہدی ہے حسین دیاں دھیاں، بی بی آہدی ہے چھڑے ناں نہیں، توں نال دکھ سݨ، وݙی کبریٰ ہے، جیندا بھرا دے قاتل ݙاج لٹا ہے، چھوٹی صغریٰ ہے، جیڑھی ہجر پئی نبھیندی ہے، ٻئی رقیہ ہے، جیڑھی کوفے دے راہ تے سم ڳئی۔ آہدی ہے چوتھی دا ناں، سئیݨ آہدی ہے دعا منگ، شالا چوتھی مر جاوے۔ آہدی ہے بد دعا نہ کر، او حسین دی پیاری دھی ہے۔ بی بی آہدی ہے پہچان، انا بنت الحسین، او میں حسین دی دھی ہاں، بابا ماریا ڳیا ہے۔ میں سید توں دعا لے کے جا رہیا ہم۔ بابا جی آہدن رضوان ویݨ کیتی جا، جے تہاݙی اجازت ہووے۔ آہدی ہے حسین دی دھی، تیݙے رخسار کالے کیوں ہن؟ دھیاں دے پردے ہوونی۔ بی بی آہدی ہے علی اکبر دی او جاگیر دے وچ میکوں شمر تماچے مارے، میں پیو۔ تقریر بابا سید عامر بادشاہ ربانی، حسین بادشاہ ذکر کرن پئے ہن۔